نه تون هوڏانهن ڇو آهين؟ نه ڇڏي ٻار مر تون ڀري تي تون ڀري تي اڙي ٻچا مرندي ته جي ناظرين توهان کي بريڪنگ نيوز کان آگاهه ڪندا هلون لاڙڪاڻو پوليس انسانيت جا ليڪا لتاڙي ڇڏيا ڏيڍ سال جي نينگر مومن ميمڻ کي والد غفار ميمڻ اسپتال کڻي وڃي رهيو هيو ته سبحان الله چوڪ تي زبير سومرو ۽ سندس ساٿي اهلڪارن روڪي ورتو. توهان کي بريڪنگ نيوز کان آگاهه ڪندا هلون ته لاڙڪاڻو پوليس انسانيت جا ليڪا لتاڙي ڇڏيا ڏيڍ سال جي مومن ميمڻ کي سندس والد غفار ميمڻ اسپتال کڻي وڃي رهيو هيو ته انسپيڪٽر زبير سومرو ۽ سندس ساٿي اهلڪارن روڪي ورتو. هن کي سندس گار گند ڪندا رهيا ۽ ڀونڊا ڏيندا رهيا. سندس والدو بار بار روئندو رهيو.